سنڌ ابڙا ويلفيئر ايسوسيئيشن ساوا ضلعي شڪارپور جي گڏجاڻي. اي ڊي ابڙو جي رپورٽ مطابق سنڌ ابڙا ويلفيئر ايسوسيئيشن ساوا ضلعي شڪارپور جي گڏجاڻي ڊويزنل صدر مير احمد نواز ابڙو جي صدارت هيٺ ابڙا هائوس تي ٿي گذري. گڏجاڻيء جي شروعات ڪلام پاڪ جي تلاوت سان ٿي. گڏجاڻيء ۾ اهم تنظيمي فيصلا ڪيا ويا. گڏجاڻيء دوران طلحه خان ابڙو کي ڊويزن لاڙڪاڻي لاء جوائنٽ سيڪريٽري جڏهن ته علي خان ابڙو کي ضلعي شڪارپور لاء آڊيٽر مقرر ڪيو ويو. ان سان گڏ تعلقي شڪارپور لاء امجد ابڙو، جواد علي ابڙو، سلطان علي ابڙو، بابر علي ابڙو، شاهد علي ابڙو ۽ تعلقي ڳڙهي ياسين لاء غازي گل محمد ابڙو کي صدر ۽ ٻيا عهديدار مقرر ڪيا ويا.